قورمہ پکائی کھڑو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، قورمہ پکائی کھڑو۔ جی ہاں۔ زبردست۔ اڳے تے آ۔ قیصر بھائی۔ چمچ مارو استاد۔ تیری ویڈیو یوٹیوب تے۔ چلو۔ ماشاءاللہ، سالن تیار تھی ڳئے۔ جا۔ اے پلاؤ ہے نمکین۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اے جیڑھا ماشاءاللہ چاول پکے پئے۔ ݙیو، ݙیو۔ اے ہݨ پاوݨ شروع کرو۔ بالکل، بالکل، ماشاءاللہ، اے بھائی یوٹیوبر ہن، ولاگر ہن، ماشاءاللہ، اساں وی ولاگر ہوں۔ ماشاءاللہ۔ میں سݨیا ہا تیݙے در ساقی پئے مفت جام ونڈیندے ہن۔ جیڑھے ہک واری جو پی ڳئے ہن پئے نال۔ میں شیر بݨاں۔ شیر، شیر۔ اساں تیکوں ہی وجہ توں وعدے کیتے سے۔ اساں حقے بھن ݙیسوں، اساں شیر۔ نہ، شیر۔ شیر دا پیپر بندے کھاندا پئے۔ ابا ٻہہ ونڄو، خیر ہے، کوئی ڳالھ نہیں، کٹھے لازمی کرنی۔ پہلے اٹھو، ادھر کہیں نہیں ہے۔ السلام علیکم ویور، میں ہاں تہاݙا اپݨا محمد موسیٰ موہاݨہ تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ ویور، اساں آئے تے ماما مختیار دے پتر دی اپݨا شادی ہے تے اساں گھوٹ صاحب نال ٻیٹھوں سے تے شادی تے ویڈیو بݨاوݨ آئے ودوں۔ ویور، اگر تساں میݙا چینل حال تک سبسکرائب نہیں کیتا تاں مہربانی کر تے میݙا چینل سبسکرائب کر گھنو۔ میں اپݨا تہاݙا سرائیکی بھرا واں۔ تے ویور، ٻی عرض اے ہے کہ اگر کوئی دوست اپݨا شادی دا ولاگ بݨاوݨ چاہوے تے بالکل اساں فری ولاگ بݨا ݙیسوں، فری ویڈیو بݨا ݙیسوں۔ ویور، شادی دا اچھے اچھے ولاگ بݨا ݙیندوں اساں۔ کوئی شادی ہووے، کوئی فنکشن ہووے، کوئی پروگرام ہووے، کوئی خیرات ہووے، کوئی سالگرہ دا پروگرام ہووے، ساکوں سݙایا کرو۔ تے نمبر ساݙا سکرین تے لکھیا پئے، ساݙے نال رابطہ کرو، اساں اپݨے چینل تے ویڈیو چڑھیسوں تے تہاݙا مفت ویڈیو اپݨے جیڑھا نا یوٹیوب تے لیسوں، تہاکوں ویڈیو بݨائی ݙیسوں، بالکل فری، کوئی پیسے کائنی، کچھ کائنی۔ اساں کوں صرف تہاݙی محبت دی ضرورت ہے، تہاݙی دعا دی ضرورت ہے۔ تے نویں آوݨ والے ویوریں کوں ہکا ہی ریکویسٹ ہوندی ہے، اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳدی ہے تاں ساݙا چینل ضرور سبسکرائب کر گھنجوے۔ وسدے رہو، دا حیاتی ہووے، خیر ہووے، شاد تے آباد رہو۔ تے اپݨے دوستیں کوں وی اپݨا ساݙی ویڈیو، ساݙا چینل شیئر کیتا کرو، تے ہنیں کوں وی آکھیا کرو ساݙا چینل جیڑھا نا سبسکرائب کر گھنن۔ اے سارا دیہاتی ماحول ہے، سرائیکی لوک ہوں اساں، تے دیہات دی شادی ہے، سرائیکیں دی شادی ہے، ݙیکھ گھنو۔ مختیار بھٹی صاحب دے بیٹے دی شادی ہے، تے تساں ݙیکھ گھنو بہترین ماحول ہے۔ اتھیں جھوٹے دا گوشت پکیا پئے ہن، اپݨا جیڑھا نا جھوٹا کٹھیا ہئی، مختیار بھٹی صاحب نے جھوٹے کٹھیا ہئی شادی واسطے۔ ولا ماشاءاللہ اتھیں کہ پلا پکیا پئے، ہوں زیرے پاتے پئن مرغی دے۔ ٻیا اللہ تہاݙا بھلا کرے، مٹھے چاول بݨے پئن تے زردہ بݨیا پئے، ہوں وچ ویور رس گلے پاتے پئن، گلاب جامن پاتے پئن، ہوں وچ ویور کھویا پاتا پئے۔ بہترین اپݨا ماشاءاللہ نظام شادی دا۔ تے شادی دا تے ساݙا دل بڑا خوش تھئے۔ بلال صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے۔ اسیں شادی بھگتاوݨ آئے ٻیٹھن، گھوٹ دا ناں دا پتہ کر ہی رہ ڳیا۔ رجب، رجب خان بھٹی۔ ماشاءاللہ، ایں پنڈال اچ آوݨ والے تمام معزز مہمان جتنا تشریف گھن آئے ہو، مختیار حسین بھٹی صاحب دے طرفوں تمام دوستیں کوں ویلکم، شادی مبارک۔ حاجی صاحب۔ رجب علی بھٹی صاحب، آپ دی شادی مبارک ہے۔ اے ولیمے دے پروگرام ہے کہ پنڈال اچ جتنا دوست تشریف گھن آئے ہو، پنڈال دی زینت بݨے ہو، ست بسم اللہ۔ مختیار بھٹی صاحب دے طرفوں سارے دوستاں دا شکریہ۔ تشریف گھن آئے ہو، مان ودھائے وے۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ بھٹی صاحب کوں آکھ ہال فل تھی ڳئے سݙنے۔ ہاں۔ مختیار بھٹی صاحب، میری آواز سݨدے؟ ریاض صاحب، ریاض بھائی، جوان دے خرچے مروا آئے ہو۔ افضل صاحب، ہاں؟ اے اپݨا موسیٰ بھائی ہک کلپ تے بݨا۔ اے میرے موبائل وچ بݨا۔ ویور، اے جیڑھے ݙو جوان ہن، اے ݙو بلوچ صاحب جیڑھے ݙوہیں ٻیٹھن چٹے کپڑے والے، اے ݙو میرے بھرا ہن، ساݙے دوست ہن، اے اچھے ٹک ٹاکر ہن ماشاءاللہ۔ تے میرے نال ہے اپݨا جیڑھا محمد علی بھائی۔ تے اساں مختیار بھٹی صاحب دی شادی بھگتاوݨ آئے ودے ہیں۔ تے ماشاءاللہ بہترین ماحول ہے، دیہاتی ماحول ہے۔ وی آئی پی شادی ہے، وی آئی پی ماشاءاللہ کھانا پکے پئے۔ تے تہاکوں ساݙے ویڈیو اچھے لڳدے پن تاں مہربانی کر تے ساݙے چینل کوں لائک کرو۔ لالو خان، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ ماشاءاللہ، ماشاءاللہ، قورمہ پکی کھڑو۔ زبردست۔ چمچ مارو استاد۔ تیری ویڈیو یوٹیوب تے۔ چلو۔ ماشاءاللہ، تیار تھی ڳئی۔ جا۔ اے پلاؤ ہے نمکین۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اے جیڑھا ماشاءاللہ چاول پکے پن۔ ݙیو، ݙیو۔ اے ہݨ 5 کلو۔ بالکل، بالکل، ماشاءاللہ، اے بھائی یوٹیوبر ہن، ولاگر ہن، ماشاءاللہ، اساں وی ولاگر ہوں۔ ماشاءاللہ سر۔ کیا حال ہے بھیا، ٹھیک ہو؟ خیریت ہے؟ بسم اللہ سائیں۔ ٹھیک ٹھاک، خیریت ہے؟ خیر ہے؟ الحمدللہ، شکر اللہ، خیر ہے۔ تہاݙے اساں ویڈیو ݙیہدے رہندوں سی، ماشاءاللہ، بہت اچھے ولاگ تے ہوندن، ماشاءاللہ۔ سر، کمال محبت سر۔ کیا نام ہے چینل دا؟ سرائیکی ولاگ۔ سر، ضرور وزٹ کروں انشاءاللہ۔ بڑی مہربانی سر، خیر ہووے، سلامت رہو۔ بھائی، پنجویں تھال چاول لڳے نے، بھاڄی دا کتھاں؟ روٹی رکھو یار، پنجویں تھال بھاڄی دا کتھاں؟ اے میرے گھوٹ دا ٻہہ وے، ماما مختیار دے ناں ہے، ویسے ہی گھوٹ دا ٻہہ وے۔ خالی پریشان تھیا ہوئے، تھوڑا جا۔ ماما مہربانی۔ شکریہ۔ ماشاءاللہ، پہلے، پہلے۔ ماموں جان۔ ماموں جان۔ ماما مختیار۔ ماما مختیار صاحب۔ ماموں جان۔ جیسے بالکل یوٹیوب دا آوے، ماما مختیار۔ ماموں جان۔ ماما مختیار صاحب۔ ماما مختیار صاحب۔ صاحب، بہت بہت شکریہ۔ ماشاءاللہ، ماحول وی آئی پی ہے۔ وی آئی پی ہے۔ انشاءاللہ۔ شادی دا ماحول ماشاءاللہ اعلیٰ ہے۔ پہلی ویڈیو جیڑھی ماموں تہاݙی رات پہنچدی ہے انشاءاللہ۔ اچھا۔ ماما مختیار۔ اے کل کرے۔ ماما مختیار، تیری ویڈیو پر توں شاپر چاول لے چھوڑے جاوے۔ آ ڳئے حافظ صاحب۔ آ ڳئے۔ آ ڳئے۔ ایہو، ایہو۔ انہاں روٹی دے آئے تھا، اے دیکھو، انہاں روٹی دے پلیٹ پلاؤ پاڑے، زردہ پاڑے نے، اے نکڑے میرے ٻالیں میرے پتر۔ دعا تے ہتھ کھڑے کریسو۔ حافظ نثار بزمی صاحب۔ لالو، توں پا یار، اݙے دی پا روٹی۔ میں کو کھا لو، ہاں۔ کھا لو، میں کو۔ اے والا کو کھا لو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا اے ویور، ساݙا کھانا آ ڳئے، اساں ہݨ کھانا شروع کیتی پیوں۔ اے ساݙے جھوٹے تے گوشت آیا پئے، اے بریانی ہے کلیجے والی، اے مٹھے چاول ہن۔ تے اساں کھانا کھاندے پیوں تے تھیں کردے پیوں ویڈیو دا اینڈ۔ تے انشاءاللہ ولا تہاکوں ملسوں اڳلے ولاگ وچ، تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔